كاليا زلفا والا دوخي ديلا دسارا سبحان الله سبحان الله سبحان الله. ایک عورت غربن غزوہ احد میں جب اطلاع پہنچی ایک افواہ چلی کہ حضور کو شہید کر دیا گیا مادر تو وہ عورت صحابیہ جو گھر سے نکلی اور پہنچی راستے میں ایک شخص ملا کہا حضور کیسے کہا تیرے شوہر شہید ہو گئے بولا شوہر کو چھوڑو حضور کیسے آگے گئی تھوڑا آگے گئی ایک ملی ایک شخص ملا کہا حضور کیسے تیرا بیٹا شہید ہو گیا بولا بیٹے کو چھوڑو حضور کیسے یہ سنا اس طرح بار بار کئی چیزیں ہوتی رہی جب حضور کے پاس پہنچی نا سلامت دیکھا حضور کو تو کہتی حضور آپ سلامت ہیں سارے غم ایچ کالیا زلفا والا دکی دل ہرا حسن خود دی میں کو سب نہ لو دستا کی مصطفیٰ دی کڈی سونی شان ہے آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے پڑھ کے پڑھوے جیڑا میں رضی سے پارا پڑھ کے پڑھوے جیڑا میں رضی سے پارا قسم خدا دی میں تو سب نالو پیارا ایڈا سونا نبی کوئی دنیا تے آیا نہیں ایڈا سونا نبی ایڈا سونا مخچند بدر شاہ شادی احمد چمکے لٹ نورانی کالی زلف دے اکبستانی اے مخمور رکھی گلوت ایڈا سونا اس نے یوسف تے کٹی نسل میں انگشت زنا سب کٹا تے گئے تیرے نام پہ مردان عرب ایڈا سونا اس نے یوسف دمیں سایت بے زاداری آنچا خوبا ہما دارت تو تنگا داری ایڈا سوڑا سبی کوئی تو بھی آتے آیا نہیں یار ہے مجھے یا کوئی رب نے بڑھایا نہیں یار ہے مجھے یا کوئی رب نے بڑھایا نہیں لمیا کی نوی رکبی نگری مثلے تو ناشد پیدا جانا جگ راج کو تاج کو ریسن سو ہے تجھ کو شرے تو سرا جانا اٹھا سوڑا نبی کوئی تو بھی آتے آیا نہیں یار ہے اوجھے یا کوئی رب نے بڑھایا نہیں یار ہے اوجھے یا کوئی جب نے بڑھایا نبی بھی رب دا نظارا دید میرے نبی بھی رب دا نظارا قسم خدا دی میں نو سب نالو پیارا قسم خدا دی میں نو سب نالو پیارا آکر کا اشارہ سن سورج نوڑنا چند چھوڑ دا تے آپ چند چھوڑ دا آپ چند چھوڑ دا تے آپ چند چھوڑ دا آپ چند چھوڑ دا تے آپ چند چھوڑ دا آپ چند چھوڑ دا تے آپ چند چھوڑ دا اے بگڑی بنا میرے نبی دا اشارہ بگڑی بنا قسم خدا دی میں نو سب نالو پیارا قسم خدا دی میں نو سب نالو پیارا کہندی ہے غلیما مکھ ویکھ لج پال دا لب کے لے آ کے تو سونا تیرے لال دا کہندی آ کے تو سونا تیرے لال دا لب کے لے آوا کے تو سونا تیرے نال دا چاندنی دا چند جے ہر شاہ
دا تارا چودویں دا چند کے چرشن دا تارا قسم خدا دی مینو سب نالو پیارا قسم خدا دی مینو سب نالو پیارا